قمبر هي. قمبر جي ڪرڪيٽ گرائونڊ تي 30 تاريخ تي لکن جو اجتماع ڀائو ڀائو راشد ڏينهن جو رات ڀائو راشد جي هٿ تي واعدا ڪنداسين جي عمران جان نه ڇڏي ته وري مارچ ۾ مارچ ڪنداسون. سزا مشرف کي ڏني آ دست عمران خان کي ٿي پيا آسيا ڪتيء ڀيريء چئين پيو ڪورٽ جو فيصلو ممتاز قادريء ڀيريء چئين پيو ڪورٽ جو فيصلو مولوي روڊن تي نه اچن. مڃ ٿڌڙا! منهنجي شهيد بابا حيدرآباد تقرير ڪئي نسيم ننگر چوڪ تي لال مسجد جو تازو واقعو بابا ڇا چيو شهيد چئي ته مشرف قومي مجرم آ هن لال مسجد تي گولي هلائي آ.